بسم اللہ الرحمن الرحیم جی دی وارڈ 6 گڑی سب آیو یہ ٹرانسفارمر کچھ دیہن کا خراب ہوئیو سیاسی وار چڑے لے ہو وہ کچھ دوستان جی مہربانی کچھ پہنجی مہربانی اسی رابطوں کیوں سے آجی شیر محمد مہربانی کئی جگہ یہ ٹرانسفارمر ساں کے ٹھہرائے دنوں اسی ان جا نہایت ہی شکر گزار رہے ہوں آجی شیر محمد ہو جائے چاہے میر اعجاز خان ہو جائے اساں جی عوامی خدمت تے یقین آ اساں جو جذبہ بھی ہوا کہ اسی پان میں ملی کرے عوام جی خدمت کیوں خدمت کیوا انشاءاللہ کندا رہندا سی ماں حاجی شیر محمد جو انتہائی شکر گزار ہاں جو پنجن چھن جن کا ٹرانسفارمر سبائی گڑی وارڈ 6 جو سڑے لیو ان کی مہربانی طور اسان کے ٹھئی ملیو حاجی شیر محمد مغیری زندہ باد اساں نہایت شکر گزار ہوں وارڈ 6 میں شیر محمد مغیری جو بھلائیوں ہیں عوام کی خدمت کندو رہندو ہے کندو رہندو حاجی شیر محمد مغیری زندہ باد جکا باد جی مجبوری شیر محمد مغیری نعرہ بھٹہ